هي آهي آڪاش جيڪو ڊبل پئسا ڪمائڻ ۾ طريقا آزمائيندو آهي. منهنجا پئسا اڙي منهنجا منهنجا پئسا اڳ ۾ مان ڏٺا منهنجا پئسا چيو آهيان اڙي منهنجا دماغ خراب ٿي ويا. سائين منهنجا پئسا ته ڪيئن سمان ڏيندم؟ اڙي مان ڏٺا مان اڳ منهنجا پئسا تو ڪيئن ٿيا؟ پئسا مان لڌا توکي ڪيئن ڏيندم مان؟ هرو ڀرو 500 ڪري وڙي ڏي پاڻ 500 ڏي مونکي. پئسا مان لڌا مان اڙي منهنجا پئسا چريو دماغ خراب نه ڪر منهنجا پئسا. پئسا ڪيئن ڏيندم توکي؟ اڙي چريو ٿيو آهيان ڇا؟ نه بابا پئسا نه ڏيندم ڀلي. اڙي چريو ٿيو آهيان. پئسا نه ڏيندم. اڙي پئسا مان ڪونه ڏيندم. منهنجا پئسا چريو اڙي منهنجا پئسا. اڙي دماغ خراب ٿي ويو. پئسا منهنجا. بيهو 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 ته صحيح. هي آهي ڪامران جيڪو فيصلا اهڙا ڪندو توهان پاڻ ئي ڏسجو. صحيح بيهو ته صحيح ڇا مسئلو ڇا آهي ڳالهه ڇا؟ مان ڏٺا پئسا 500 رپيا ته هي وري ڀڳو آ منهنجا پئسا چري ٿيو آ. پئسا کنيا مان هيٺ پيا هي چوي ٿو منهنجا آهن معني ڪيئن ڏيندم پئسا ائين. معنيٰ هاڻي پئسا ڏٺا تو. مان ڏٺا ها. کنيا تو. ها. مون کي جو کنيا آهن ڪنهن جا؟ پئسا هيٺ پيا اسان هيٺو مان کنيا. پئسا پيا رستي تي. رستي تي ها. تو اچي کنيا. کنيا. هن ڏٺا. ها. يار هاڻي ڳالهه ٻڌو اسان چڱا ماڻهو معزز ماڻهو فقير ماڻهو ٺيڪ آ. اسان ڪنداسين ويچارو فيصلو قبول ڪندؤ مڃيندؤ اسان جو فيصلو ڪنهن کي ڪو اعتراض نه آهي ادا هاڻي ڳالهه ٻڌ ڀاء پئسا کيا تو هن ڏٺا معنيٰ هن جو به حصو ٿيو ڏٺا ته صحيح نه هن به کيا ته کڻي تو پر هن به ڏٺا ته صحيح نه هاڻي منهنجي ڳالهه ٻڌ فيصلو ٿا ڪيون وچ جو ٺيڪ آ ٺيڪ آ هاڻي تون ائين ڪري انهن پنجن سون مان 200 رپيا تون هن کي ڏي بس. نه سائين 200 ڪيئن جڏهن ٿيا. بابا هاڻي خير هاڻي بس ڳالهه مڪائڻي آ 300 مون کي نه بس. مان اڳ ۾ بابا وڏن جي تون عزت ڪر نه بس ڪر. اڳ ۾ مال ٺاڻي غلط نه ڀلي ڪيان ته مان نه. غلط فيصلو نه ڪيو نه 200 رپيا هن کي ڏي هاڻي هن کي مان ڪيان ٿو پاڻ راضي ڪو مسئلو ئي ناهي ڀلا هاڻي ٺيڪ آ جڳ ۾ وڙهندؤ ڇا ماڻهو کلائيندؤ ڇا بس ڏينس تون 200 رپيا ڏين هن کي بس. 200 هاڻي ڪيئن ٿا ڪيان. بابا بس خير آ وٺ. صحيح آ. ٺيڪ آ بابا تون بس هاڻي وڃ اهي توکي آيا پئسا يار ڇا ياد ڪندين. چري خبر ئي ڪانه اهي پئسا ئي نقلي آ روزي ٿي 200 رپيا. وڌيڪ پئسا ڪمايو. انا وڏو هٿ هڻو. وڏو هٿ هڻو ها. هاڻي هيندا ڪيون 1000 رکون ٿا. 1000 رکون ٿا. ها. پوء 600 رپيا گهرجانس. 600 گهران. 600 ڏيندا. 400 ته ڏيندو نه. 600 چوندومانس پاڻ ئي 400 ڏيندو. ٺيڪ آ تون هاڻي بس پئسا رک. ٺيڪ آ. پئسا ڪين ڏيندومانء ته دماغ خراب ٿي ويا. نه با پئسا ڪين ڏيندومانء. نه با مان ڏٺا آهن مان کنيا آهن پئسا ڪين ڏيندومانء. نه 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 ڪڏهن به نه. نه بابا پئسا ڀلي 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 ڀلي. ڇا به ڪر ڀلي. اڙي بابا ڇا آهي ڇا آهي بيهو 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 ٿڌا ٿيو ٿڌا ٿيو ڇا آهي مسئلو ڇا آهي ڳالهه ڇا آهي ٻڌايو صحيح. 1000 رپيو ڪري پيو هيٺ. ها هيٺ ڪريل هو نه هن جو آ نه الله مون کي ڏنو آ مان کنيو آ. پئسا ڏٺا ڪنهن؟ مان ڏٺا. مان. ڏٺا تو؟ مان ڏٺا مان ڏٺا. توهان به ڏٺا. کنيا ڪنهن؟ کنيا هن پر مان چوان اڳ ۾ مان ڏٺا منهنجا. معنيٰ پئسا کنيا توهان آهن ڏٺا هنن. يار هاڻي ڳالهه ٻڌو. اسان هون معزز ماڻهو واٽ ويندڙ ماڻهو فقير ماڻهو اسان ڪنداسين الڳ الڳ فيصلو ٺيڪ آ. ها ڪهڙو فيصلو؟ جي توهان کي قبول پئي ته واه واه. فيصلو صحيح ڪجو. نه چئي ته بابا پيا وڙهو. غلط فيصلو نه هجي. فيصلو اسان حق جو ڪنداسين. ها ڪيو. بابا نه منهنجو هي مائٽ نه منهنجو تون مائٽ نه ڪوئي مان کي پئسا کپن توهان جا الله گنج ڏنو آ ٺيڪ آ 15 20 پنهنجا دڪان آهن اتي پر هاڻي مان توهان کي ٺاهڻ ٿو چاهيان هاڻي ڳالهه ٻڌو. ها ڪيو. 1000 رپيو توهان کنيو ڏٺو هن به هن جو به حق ٿئي ٿو ڏٺو ته آهي نه ڀلي آهي الله ڏنو آ توهان سڀني کي پر حق ته آهي پر هاڻي ڳالهه اها آهي توهان هيئن ڪيو توهان هن مون 400 ڏيو هن کي 400 ڀلا توهان سائين 600 رپيا وٺندومانس مان 400 ڪيئن 400 ڪيئن مان 600 رپيا يا هي ڪري 600 موڙ ٻيا مان غريب ٿوري آهيان 1000 وٺ مون کي 600 ڏي بس 1000 وٺ مون کي 600 ڏي ائين ڪيئن اڙي ائين اڙي ائين او نو ڇا ڪريو توهان هي ته اسان جو به ابو نڪتو.